Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. مان ڊاڪٽرن کي چئي بابي کي زهر واري سوئي هڻائي اسپتال ۾ مارائي ڇڏندومانس. باقي بچياسين اسان ٻه، پاڻ ۾ فيصلو ڪري وٺنداسين. ها ائين به صحيح آ. بابو رڳو هيڏي هوڏي ٿئي، باقي توکي مارڻ ته منهنجي کاٻي هٿ جو ڪم آ. ڀولو، ڪنهن کي مارڻ جون ڳالهيون پيا ڪيو؟ نه استاد سنرا، توهان جي دشمنن کي اسان مارڻ پيا چاهيون. منهنجا دشمن يا توهان جا دشمن؟ سچ ڪيو ڙي، نه ته ڏنڊن سان چٽڻي ڪري ڇڏندوسانو. استاد، هي بابي کي زهر جي سوئي هڻائي اسپتال ۾ ئي مارڻ ٿو چاهي. ڍولوء کي؟ ڇو؟ ڪا اهڙي خطرناڪ بيماري ظاهر ٿي اٿس ڇا؟ نه نه استاد، اهي سڀ ڪم کرپيء ڪري پئي ٿني. هي ٿو چئي ته مان شادي ڪيان ۽ مان ٿو چوان ته مان شادي ڪيان ۽ وري بابو مرحوم به چئي ٿو مان شادي ڪيان. مطلب ته ٽنهي جي دل ۾ چور آ. اڙي شرم ڪونه ٿو اچيو؟ هڪڙي ڇوڪري جي ڪري سڀ هڪ ٻئي جا دشمن ٿي بيٺا آهيو. اڙي پاڻ ۾ ٻڌي ڪيو ٻڌي، نه ته ماڻهو توهان کي ڳيهي ويندو ڳيهي. پر استاد شادي ڪرڻ ڏوهه ته نه آهي نه؟ هونء به اسان جي گهر کي عورت جي ضرورت آ. عورت جي ضرورت آهي پر اها منهنجي زال به ته ٿي سگهي ٿي نه. تنهنجي ڇو ري مان شادي ڪندس. اڙي مان شادي ڪندس. مان شادي ڪندس. اڙي بس ڪيو بس ڪيو پاڻ ۾ نه وڙهو. انهي مسئلي جو سولو آ حل. گهربي پاڻ عاقل ۽ بالغ آ. توهان هن کان پڇو نه جنهن تي هٿ رکي. سهڻا ايڏي دير ته نه ڪر، مقابلو شروع ٿي ويندو ۽ موالي اچي اسان کي ٻڌائيندو ته ڪنهن کٽيو ڪنهن هارايو. بس هاڻي بس، مان رڳو ايبروز ٺيڪ ڪري وٺان ته پوء ڪلاڪ ٻن ۾ پهچي ٿا وڃون پيا، هاڻي دير ڪانهي. اي سيٺياڻي، ڪلاڪ ٻن کان پوء ته مقابلو ئي ختم ٿي ويندو. هونئن به ڳوٺ ۾ مشڪري جو مقابلو آ، فيشن جو مقابلو ناهي. ماڻهو هٿ منهن به نه ڌوئي ڇا؟ ها؟ ماڻهو آ يا مڇر آ؟ صبر ڪري آهينون جهل، مان پنهنجو ميڪ اپ پورو ڪيان ته پوء هلون ٿا. اڃا ته هاڻي گهر ۾ آئي آهين، اهڙي حالت ڪري ڇڏي اٿئي. زندگي ۾ باقي آهين ته پوء الائي ڪهڙو حشر ڪندي، اها ته هن گهوٻاٽي کي اڃا خبر ئي ڪانه ٿي پوي. اهو ته هاڻي وقت ٻڌائيندو. اي سيٺياڻي، قرب سان ٻڌاء ته تون ڇا ٿي سمجهين ته ولو کٽيندو يا ڌنو کٽيندو اهو مشڪرن وارو مقابلو؟ ڪير به مقابلو کٽي، ها انهي سان ڪو به فرق نه ٿو پئجي سگهي پيو، ڇو ته جيڪو به هتي ايندو اهو وڏو ڪرپٽ، ڌوڪيباز ۽ پئسي ميڙو هوندو. ڪنهن کي فائدو ڏيندا؟ ڳوٺ کي؟ نه ڪه پنهنجي پيٽ ڀرڻ جي لاء. ها ياد رکجانء. سيٺياڻي، سيٺياڻي، مان مشڪرن جي ڳالهه ٿو ڪيان، سياستدانن جي ڳالهه نه ٿو ڪيان. مان به ڌنوء جي ٿي ڳالهه ڪيان. ڪيڏو نه مڪار، ڪوڙو، ڌوڪيباز آ. دل مون کان کسي ويو ۽ دلهن وري. ان کي وڃي ٺاهي. زيٺياڻي، لوڻ تي ڦٽ نه ٻرڪ، هانء ٿو سڙي، هانء. مون کي ڏي آئينو، باهه لڳائي، متان ايڏو لڳي نه وڃئي ڪا آڙاهه اندر کي. مان پاڻ ٿي پئي ميڪ اپ ڪيان، تون وڃ اٿي هٿ منهن ڌو ته ڳوٺ جا ڪتا نه ڀلجي پون ته هيء ڪهڙي سياري جي مخلوق آ. اهو ادا ننڍا هل ته واپس ٿا هلون. ڪوچي، مون توهان کي آسمان تي پئي ڳوليو، توهان هتي زمين ۾ لڀي ويو. لالا، ڇا ڪيون؟ جهاز جو ٿي ويو ٽائر پنچر، پائلٽ ويو پنچر هڻڻ، اسان سوچيو وڃي مشڪري جو مقابلو ڏسي پوء ٿا آسمان تي وڃون. هو ڇا جو مقابلو؟ مون کي ڪپڙن جا پئسا ڏيو، هتي جو هتي، هاڻي جو هاڻي. پٺاڻ، چريو ٿي ويو آهين يا چريو ڌاتورو پيتو اٿئي؟ هو ڪپڙن جا پئسا ناهن ٿيندا، ڪاڳرن جا پئسا ٿيندا آهن، ڪاڳرن جا. معاف ڪر بابا، اسان وٽ کليا ڪونهن. يار اسان کي دير ٿي ٿئي. مشڪرن جي مشڪري ڏسڻي آ. مقابلو ته اڄ ٿيندو. تنهنجو ۽ اسان جو مقابلو ٿيندو. مان پئسا کائڻ ڪونه ڏيندي. حق حلال جو پئسو آهي. لالا، پئسا حق حلال جا آهن نه؟ واهه، حق حلال جو آهي. ادا ننڍا. جيئن ٿا وڏا. اهي حق حلال وارا ڪير آهن؟ ادا چرين جي ڳوٺ ۾ عبدالحق ۽ جلال جو ڀاء حلال. ها ائين اڇا. خبردار مون کي بيوقوف بنائڻ جي ڪوشش نه ڪريو. تون ته پيدائشي بي عقل آهين. اڙي عقل هجئي ها ته مشڪرن جي ڳوٺ وارن کي اوڌر ڏين ها. پئسا نه ڏيندي مان توهان کي وڃڻ نه ڏيندي. پر اسان ضرور ويندي. ادا وڏا. جيو ادا ننڍا. ادا وڏا هو سهرو ٻڌو اٿئي. رک کڙين تي پير منهنجا مور لاڏا. ها مور لاڏا شهزور لاڏا. وري اهو خانه خراب جو پٽ ڪاڏي ڀڄي ويو؟ پئسا اسان جو خانه خراب ڪاڏي وڃي؟ هو دلين جا مالڪ اولا منهنجي يار جي پارت اٿئي. ڇا آهي؟ ڇو آيو آهين؟ هل پنهنجو ڪم ڪر، نه ته مان پنج ئي آڱريون کولي تري ڏيکارينديسانء. کرپي، ائين نه ڪجانء، منهنجي منهن ۾ اڳي ئي نمڪ گهٽ آ. عزت پياري اٿئي ته هليو وڃ هتان. عزت پياري هوندي آ ڀوليء کي، مون کي تون پياري آهين، کرپي. ته پوء مان جوتي لاهڻ تي مجبور آهيان. مان توکي ڪونه ڇڏيندس، ڇو ته مان دل سان مجبور آن. مان چوين ٿي ڇڏ مون کي. مان نه ڇڏيندس توکي. اڄ مان توکي اغوا ڪري زوري زبردستي نڪاح وجهندس. اڄ تنهنجون دانهون ٻڌڻ وارو ڪير به ناهي. سڀ مشڪرا مشڪريء مقابلي ۾ ويا آهن. مان چوين ٿي ڇڏ نه ته مان جوتا هڻنديسين. جاني تنهنجا جوتا به قبول آهن پر مان توکي ڪونه ڇڏيندس. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. هي ته نه ان کي چوندا اٿئي کودا بهار نڪلا چوها. عقل لڀي ڪونه باقي زور ڪتن ڊوڙائڻ تي. اڙي خالي ڪتا سڄو ڳوٺ خوار ٿيو آ. جوار ۾ کڙڪو جوار ۾ کڙڪو جوار ۾ کڙڪو. مان ته حيران آ اهڙي اڌڙ کي ڳوٺ جو چڱو مڙس ڪيو ڪيئن اٿن. جيڪو لالوء جهڙي بي عقل جي چوڻ تي به پٽڪو ٻڌي نڪري ٿو پئي. اڙي ڌنوء کي ته ڇڏ، هو وري ڏس ڪلو ڪارڙو. هيڏا سارا ڇپر منهن تي ٽنگيو گهمندو ٿو وتي. اڙي ڪتا ته اهو ڪاهي آيو هو نه. نه نه پر اهو نڀاڳو رنبو جوار ۾ ڪري ڇا پيو؟ جوار ۾ ڀاڻ ڄڻ ويو هو. اچي پوليس ڀڄايس، اچي پوليس ڀڄايس، جوار ۾ لڪي ويو. پوء با کڙڪ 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 کڙڪ. ڀوتلي صاحب! تنهنجي سپاهين سٺو نه ڪيو آ، منهنجي رنبي کي ڀڄايو اٿن. انهيء حرڪت جي ڪري اسان جو مشڪرن جو ڳوٺ سڄو پريشان ٿي ويو. رڳو چون پيا جوهر ۾ کڙڪو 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 جوهر ۾ کڙڪو کڙڪو کڙڪو. صاحب نه ٿي ٿو ڏي ته خبر ڇوڪري جي سنت ٿو ڪرائين ڇا؟ لالو تون کڙڪو ئي اهڙو ٿو ڪرين جو دل ٿي چئي ڊانس ڪيان. سيٺ ڌنو منهنجا سپاهي رنبي کي توهان جي ڀلائي لاء گرفتار پيا ڪرڻ چاهين، پر منهنجن سپاهين کان ڀڄي وڃي جوئر ۾ لڪو ۽ وڃي ڪيائين کڙڪو. منهنجي ڀلائي؟ ڳالهه ٻڌ، رنبو مون واري انا واري ڪنڌيء کي کاٽ پيو هڻي ڇا؟ ائين ئي سمجهه. ڀلا مون واري فصل جي ڀيل پيو ڪري ڇا؟ ائين به سمجهه. ائين ئي سمجهان، ڀلا مون واري پڳ پنهنجي مٿي تي رکڻ پيو چاهي ڇا؟ سيٺ ڌنو، ائين به سمجهه. ائين به سمجهان، هونء به سمجهان، پر آخر رنبو ڪرڻ ڇا پيو چاهي جو تنهنجي پوليس ان کي ڀڄائي؟ رنبو مشڪرين جي ڳوٺ ۾ جيڪو مشڪري جو مقابلو رکيل هو، ان مقابلي جي اجازت ڏيڻ لاء روڪي پيو. سيٺ صاحب، رنبي جا دشمن ته توهان ٿي پيو، جو ڪتا ڪاهي وڃي جوئر ۾ پيو. اسان ته رنبي کي ان لاء پيا گرفتار ڪرڻ چاهيون ته هو توهان واري ۽ ولو واري مشڪري واري مقابلي کي ڦٽائڻ پيو چاهي ته اهو مقابلو نه ٿئي. هاڻي ٻڌايو اسان صحيح آهيون يا غلط؟ اڇا مطلب ته اها ڳالهه آ. اڙي هيڏي رنبا، سوتلي صاحب صحيح ٿو چئي. جي صاحب. رنبو سوئي رنبو. اڙي تنهنجي قد وانگر تنهنجو عقل به پڌرو آ. بس لالو غلطي ٿي وئي. غلطي ٿي وئي. بس اها غلطي آ. ايڏو وڏو غلطان ڪيو اٿئي. سپاهي تون ڇو ٿو روئين بابا؟ مان توکي ڪونه ٿو روئان، مون کان به غلطي ٿي وئي. مان توهان جي دڙڪن تي ڪونه ٿو روئان. باقي؟ منهنجي پير جي مٿان توهان جو کر چڙهي ويو. ڪندو جا ئي سيوا ڪر مون کي به منڊو. غلطي ٿي وئي. مان سوچيو ته رڳو صوبيدار سوتليء سان اهو پرابلم آ، پر اسان واري سيٺ سان به پرابلم آ. چشمو ڪم نٿو ڪري ڇا؟ نمبر مٽاء. نه نئون ورتو اٿم، نمبر مٽائي اٿم. چشمو پوء پيرا ٻانهون وٺي ڏيو. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. الا ري گورا ري سنڌ سنڌ سارو ٿي پيو آ. عاشقن چيو عشق ۾ جي پادر نه کاڌا انهي ڪهڙو عشق ڪيو. بابا. اڙي هي ته صفا مون ڀاء جهڙو آ. ڀائو ڪير آهين؟ اري تون به مون کي نٿو سڃاڻين، مان تنهنجو سڳو ڀاء ڀولو، بابي جولو جو پٽ. ڏس مون کي غور سان ڏس. ڀوڳ ٿو ڪرين پر ها مون واري ڀاء جهڙا مهانڊا اٿئي. اري رڳو مهانڊا نه، پيرن کان وٺي مٿي تائين رڳو ڀولو آهيان. ٻڌ اهو توسان آخر ڪيو ڪنهن آهي؟ اري گڏهه. ادڙي ڀولوء جهڙا ماڻهو مون کي گڏهه نه چوندو ڪر. ۽ ها اڃا پڪ ناهي ٿي ته تون ڀولو آهين يا نه. مان توکي گڏهه ڪونه ٿو چوان. گڏهه منهنجو هي حال ڪيو آ. گڏهه تان ڪريو آ، پير لغام ۾ ڦاسي پيو. پوء گڏهه وٺي مون کي گهيليو آ. لڳي ڪونه ٿو ته تون ڪو گڏهه تان ڪريو آهين. مسئلو ڪو ٻيو ٿو لڳي. ها پر گهر هل، اتي پاڻهي سچون ڪندين. ابا! ڪتن کاڌو اٿئي يا؟ منهنجي ڳوٺ جا مشڪرو ۽ ماڻهو. سيٺ صاحب مشڪرا ماڻهو ناهن ٿيندا ڇا؟ مون غلط چيو ڇا؟ ها ته ڳوٺ جا مشڪرو، مان ولو ويجهي کان مشڪريء جو مقابلو ائين کٽيندس جيئن گهوڙو گڏهه کان مقابلو ڊوڙ ۾ کٽيندو آ. هاڻي کلو ٿا وات پٽي پتا کلو هاڻي اهو ڌنوء ڀوڳ ڪيا جو ان ڳالهه تي ٿا کلوس. روس ڀوڳ ٿو ڪري مڙس وڏو سائين ڀوڳائي پٽ ٿي ويو. اڙي هيڏي هو بيشتن جا چيئرمين وچ ۾ نه ڳالهائيندو ڪر نه ته ڪالر کان وٺي ڪلي تار ۾ ٽنگي ڇڏيندوسانء. ها ولو ڳالهه کي سمجهه لالو ۽ مان هن مقابلي جا چيئرمين هون ۽ اسان فيصلو ڪنداسين اڳتي هلي دماغ خراب نه ٿئي ڇڏ ته سيٺ ڌنو ڳالهائي وچ ۾ ڳالهائيندي ته مارڪون ڪٽي ڇڏيونسانء ها سيٺ ڌنو تون پٽ ڪم کي. ها ٺيڪ آ. ولوء جو ڀوت ڏسو. اڇي ڏاڙهي، اڇو مٿو، اڇيون مڇون. هيء ڦٽن ۾ ڀولڙو ويٺو آ. نڀاڳو ڄائو نه ٻوٿ ڏسي هن جو. دائيء کان دانهن نڪري وئي ته غريب جي گهر ۾ گناهه ڄائو. نڀاڳن جو ته با صفا سردار آ. جڏهن کدڙا مراد وٺڻ ڳوٺ آيا نه ته ولوء کي ڏسي موٽي ويا. مراد ئي نه وٺم نه، چين ته اسان ماڻهن جي مراد وٺندا آهيون، مرين جي نه. هاڻ گهڻي ٿي اٿئي، اميد ته چپ ڪيو ويٺو هوندين. بابا هاڻي وري نه ولوء جو وارو آ. ولو هڻ ڄاڙي بابا ڄاڙي هڻ. ها ولو، ڇڪ بند کي تون به ڏسان ڪيترو ٿو هلين. دوستو! اسان جي سائين سرڪار به عجيب ۽ غريب سرڪار آ. اچي سائين هڻي ماسترن جي پويان پيا آهن ته بايو ميٽرڪ هڻو. هاڻي جيڪڏهن استاد باٿروم ۾ ٿو وڃي تڏهن به غير حاضر. هاڻي ڪيترا آڱوٺا هڻي ڪيترا آڱوٺا هڻي. اسان جي مشڪرن جي ڳوٺ ۾ جيڪو ماستر آ انهي ويچاري سان به اها حالت ٿي. مس مس اڃا باٿ روم ۾ گيڙيو ته نائب اچي پهتس. بابا وارو ڪر، پٺيان بايو ميٽرڪ وارا پهچي ويا اٿئي. هلي آڱوٺو چاپ. همراهه هڻ وٺ ڪري باٿ روم مان نڪتو ۽ ڀڄ ڀڄان ڪئي شروع. ڪنهن اسڪول جو رخ ۽ پٺيان جوڻس رڙ ڪري، اڙي مئا، اها منهنجي سٿڻ ڇو ٿو پايو وڃين؟ ماستر جي پٺيان لڳل هجي باهه سو هن جي ڳالهه ٻڌي اڻ ٻڌي ڪري ڇڏي ۽ خبر اٿئي ڇا چيس؟ اڙي رن، اها بايو ميٽرڪ منهنجي آڱوٺي جي ٿيندي ڪا سٿڻ تواريء جي ٿوري ٿيندي بايو ميٽرڪ. لڳي. ها سيٺ ڌنو، هاڻي ڏي خبر، انهي جو جواب ڏجانء ته خبر به گهڻي ويهين سئو آ. سائين اسان جا مشڪرا به عجيب آهن. ٻه مشڪرا شهر پيا گهمن، رمضان شريف جو مهينو هجي، ڪمائيء جو مهينو، بابا اهي مشڪرا ٻيا ڪي نه پر اهو لالو ۽ موالي هئا. ٻنهي کي اچي بک ورايو، اچي پڪوڙن واري ريڙهي تي ويٺا. هڪڙو مشڪرو ريڙهي واري سان ڪچهري ڪرڻ لڳو ۽ ٻيو وري پڪوڙا کائڻ ۾ مصروف. اچانڪ اتي پوليس پهچي وئي ۽ ٻنهي کي پڪڙين. هڪ پوليس واري لالوء کان پڇيو. اڙي بي شرم، شرم نٿو اچئي، هٽو ڪٽو ۽ روزا ڪونه ٿو رکين، هل ٿاڻي تي. پوء لالوء آواز مٽائي چيس. اهو چيو ته، اي هي! شرم ۾ ڪهڙو شرم هجي، مان مسلمان نه هجان، مان باکڙي هجان. لڳو لڳو لڳو. تو به سڄو ملڪ ڇڏي اچي باگڙي پڪڙيو هجي. ۽ پوء سپاهيء چيس ته باگڙي اهي ڇا؟ ۽ پوء سپاهي مواليء ڏي ويو ۽ مواليء کي چيائين اڙي رمضان جي مهيني ۾ به ٿو کائين، هلو ٿاڻي تي. ته پوء وري مواليء چيس ته ڀا مان ڀنگي آهيان. مان اصل نه کلندس ڇو انهي ۾ تقريبن منهنجي بي عزتي ٿي آ. بي عزتي ڇا ۾ حقيقت آ. نه نه عقل ڪر هيڏو سارو ڏگهه ٿو چيئرمين آ جج هون. ها بو ها بو ٺيڪ آ ها بسم الله شروع هدا ولو ويا چاچا هاڻو يا ڪيان. هاڻي دوستو منهنجي به ٻڌو. اسان جا ڊاڪٽر به عجيب غريب آهن ته مريض به عجيب غريب. هڪڙو ويچارو ڪراڙو ويو ڊاڪٽر ڏي، چيس ڊاڪٽر صاحب منهنجو علاج ڪر. ڊاڪٽر پڇيس ڪراڙا توکي بيماري آخر ڪهڙي آ؟ ڪراڙي چيس هاڻي مون کي ڪهڙي خبر مان ڪو ڊاڪٽر آهيان ڇا؟ ڪير هو؟ هي پاڻ بلو اڳي وات ۾ هڪدم ڊاڪٽر ٿرماميٽر وڌو. بخار چيڪ ڪياس. هاڻي سمجهان ٿو ته مقابلي جو ٽيم پنهنجي پڄاڻيء تي وڃي پهتو آ. هاڻي اسان هن پروگرام جا جج آهيون ٻئي ۽ اسان فيصلو ڪنداسين ته ڪنهن کٽيو آ ۽ اسان پهرين پاڻ ۾ صلاح ڪنداسين ڇو ته صلاح کان سوا ڪم نٿو هلي. هل. ها ها ته اڄ جو جيڪو ونر آ کٽيندڙ آ اهو اسان جي هن محفل جو مور آ مسٽر لالو. مان آهيان مان ڌنو. ها ڌنو سائين توهان جو نوڪر آ ڳالهه ساڳي آ پر اعتراض ٿا ڪيو ته اڄ جو ونر آ مسٽر ڌنو ڏاڙهي. ابو جي بمبو اها ڪيڏي نه بي عزتي آ اها ڪيڏي نه بي عزتي آ. عزت واري لاء ڪافي آ اها ڪيڏي نه بي عزتي آ. اڙي بدهاضمو ٿي ويو اٿئي ڇا؟ ڪلهه رات کان وٺي ڪجهه کاڌو ئي ڪونه اٿم. ڪوئا پيا ٿا پيٽ ۾ ڪٻٽي راند کيڏن. پيٽ ۾ ڪجهه آهه ئي ڪونه. بدهضمي وري آڱوٺي جي ٿيندي. سچي آهين ڀاڄائي، تبديلي سرڪار ايتري ته مهانگائي آندي آ جو دل چئي ٿي ته نئون پاڪستان ڇڏي هلي پراڻي ۾ ويهجي. ڀلي بک بر ۾ شل نه وڃي شان. برابر مهانگائي آهي پر اسان جو پئسو چوري ڪونه ٿو ٿئي پيو. اسان جو جيڪو ايندڙ نسل ايندو نه اهو قرض کان آجو هوندو. في الحال ته لاهه نڪري آ. مون کي ته خوف آهي ته ادي ڏتل جي مٿي ڏندن وانگر هيٺيان ڏند به نه ڪري پون. پوء ڪيلا ڪٿان آڻينداسين؟ مهانگائي چوٽ چڙهي وئي آ. 20 رپيا هڪڙو ڪيلو ٿو ملي. ڪيلي جي جڳهه تي هو واڏڻ ته ڪونه چٻاڙيندو. قادن مون هڪ وي سي رکي هئي. اها وڪڻي وڃي دال ۽ چانور وٺي اچ. مڙئي ويلو ته ڪيون نه. واهه پٽڙي ڀاڄائي واهه. اها پراڻي وي سي جنهن جون اڃا قسطون به رهيون پيون. اها وي سي ڪير وٺندو؟ مون جانچ ڪئي آ ته اڃا وي سي هلي ٿي پئي. تون ته ڪوڙا زيور به وڪڻي ڏهه 10,000 رپيا کڻي ايندو آهين. ڇا توکي ڏهن هزارن جي وي سيء تي 500 به ڪير ڪونه ڏيندو؟ دعا ڪر ڀاڄائي، جيڪڏهن 500 مليا ته ٺيڪ آهن، نه ته موچڙا ته هونئن ئي به کائيندا آهيون. چپ! ڏند ٿو ڪڍين. هي هي هي. ڌنوء وٽ هيس نه ته سڀ ڪجهه هيو. بس رڳو هڪڙي عزت ڪونه هئي. صحيح چوندا آهن ته بي شڪرو ماڻهو سدائين سورن ۾. ڇا چيئي؟ ڌنو وٽ هئين ته عيش ۾ هئين، اهو عيش آرام ڇڏي هتي اچي ڏڪر ۾ پئي آهين. چوين صحيح ٿو قادن. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. هل ڙي بندوق تنهنجو ڍڪ آ. بابل ڪرائي نه پنهنجي بيعزتي. ڇليو مئي ته بابا اهو ڪم نه ڪر نه ڪر سيٺ ڌنو مشڪريء ۾ توکان زور آ پر تون مڙي نه. هاڻي ته ڳوٺ وارا اسان کي يو يو گهوري گهوري ٿا ڪن. اڙي مٺل مٺل مون اهو مقابلو هارايو ڪونهي مون کي هارايو ويو آ. انهن پاڻ ۾ نانيء ويڙهو ڪري مون کي ڊشمش ڪرايو آ. انهي لالوء کي ته مان ڪونه ڇڏيندس ڪونه ڇڏيندوسانس. بابل، پهرين هن لالوء کي وٺ ته سهي، پوء ڇڏڻ ۽ نه ڇڏڻ جو فيصلو ڪنداسين. لالو ڪنهن کي وڻي نه وڻي، وچان گرهه ضرور کڻي. مان ته انهي لالوء کي ڪونه ڇڏيندس، پلاند ڪندوسانس، پلاند ڪندوسانس. بابل، لڳي ٿو تنهنجي قسمت ڦٽل آ. تون پلاند ڪرڻ ويندين نه، ته به هارائيندين، ڇو ته تنهنجي بندوق هاڻي ٺڪاء ڪونه ٿي ڪري. اڙي مون مقابلو هارايو ڪونهي، اهو لالو مون سان گيم. مطلب ته راند ڪري ويو آ. بابل، تو لالوء سان راند ڪئي ڇو؟ اهو سدائين دوڌ ڪري راند کٽيندو آ. هاڻي مان جيڪو لالوء سان بسر ڪندس نه، اهي راڄ ڏسندا راڄ. لالوء سان بسر ڪندي؟ اهو وري ڪيئن؟ اڙي موڳا مٽر، بسر نه حشر حشر. انهي لالوء جو مان حشر نشر ڪندس. اهڙو ڪن ۾ چڪ هڻندس يعني ڪارو گڙ ها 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 ڪندو تڏهن ڇڏيندوسانس. ڪونه ڇڏيندوسانس، ڪونه ڇڏيندوسانس، ڪونه ڇڏيندوسانس. هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. بابل، هڪڙي ڳالهه سمجهه ۾ ڪونه آئي، تنهنجو وات هوندو لالو جي ڪن ۾ صفا بزي، ته پوء هينگ ڪيئن ڏيندين؟ بابل، بابل، ٿڌو ٿي، ٿڌو ٿي، تنهنجي لاء چانهه کڻي اچان. ماڻهو گهٽ ۾ گهٽ اداڪار ته هجي. اداڪار نه هجي ته پوء فنڪار ٿئي. فنڪار نه ته پوء شاعر ته لازمي. ڪجهه ته ماڻهو هجي نه پر ماڻهو جڏهن ڪجهه به نه هجي ته پوء ماڻهو ته ٿئي ئي نه نه. ها يا وري ماڻهو تعليم کاتي جي ملازم وانگر صفا خوار هجي. مان اڄڪلهه شاعري پيو ڪيان ۽ ڳايان به پاڻ پيو دوستو. هي ڪلام مون لکيو به پاڻ آ، ڳايان به پاڻ ٿو ۽ ٻڌان به پاڻ ٿو. جنهن کي اعتراض هجي پنهنجا ڪن بند ڪري اکيون ٻوٽي، ڇو ته سڀاڻي مون کي ميار نه ڏئي. آ محنت ڪر تون محنت ٻار، محنت سان ٿيندي هوشيار. محنت ڪر تون محنت ٻار. محنت سان ٿيندي هوشيار. جڳ جو چرخو عجب چلي، سڀ ڪو چئي ٿو بلي بلي. جڳ جو چرخو ڍگ ڍڪ ڍگ ڍڪ ڍگ. اهو مرڳو واهه جو ڦاسندو. هيء ويسي انهي کي ٿو ڏيان. محنت ڪر تون محنت ٻار، محنت سان ٿيندي هوشيار. محنت زور محنت. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال اٿئي؟ حالن جي خبر مون کي ناهي، باقي همراهن ڳالهه ڪئي ته هتئون سعيد آباد کان پريان حال آهن ۽ حيدرآباد کان اچبو ته وري مٽياريء کان اوريون حال آهن. اتي پاوا به مشهور هن، جلديء تي لهندا آهن، منهنجي هن ٽوپيء وانگر ٽڪڙا ٽڪڙا سهڻا لڳندا آهن. باقي شاديء ۾ جيڪي هال ٺهندا آهن، اهي شاميانا باميانا هڻي پوء ٺاهبا آهن. ها حال حال جو فرق آهي نه. في الحال حال کي ڇڏ، تون ماضيء کي وٺ، مستقبل کي وٺ ۽ جي زمان ها ٻيا هوندا آهن کوڙ انهن کي وٺ. تون ڳالهه پنهنجي ڪر، ڇا ٿو چوڻ چاهين؟ يار جي هوش ۾ موالي هجي ها نه هڪڙي سوکڙي ڏيان ها. پر تون هاڻي نشن ۾ هن سان ڪير ڳالهائي. نه نه اسان جڏهن سوکڙيء جي ڳالهه ٻڌندا آهيون نشا ختم ٿي ويندا آهن. هونء به خبر اٿئي. موالي مڙس آهون جڏهن ٽن هوندا آهون نشن پتن ۾ پوء هوش ۾ هوندا آهون ۽ هونء هوش ۾ جيئن توهان آهو اسان هوش ۾ نه هوندا آهون. اسان ٽن ٿي پوء هوش ۾. سمجهين ٿو نه معنيٰ جينين پارٽ هوندا آهن جي موٽر سائيڪل جا ائين هن مهل مان جينين آ سڀ شي سمجهان ٿو ڳالهه ڪر. پوء ڀلا سوکڙي ڏيکاريانء؟ ها ڏيکار. کل اٿئي کوٻلا. ڪٿي آ ري سوکڙي؟ هي ته پنو آ. اڙي هي پنو وڏي برڪت وارو آ. وي سي ته هي پنجن لکن جي. سمجهي نه معنيٰ برڪت وارو برڪت وارو. اها برڪت واري آ. پوء برڪت واري مون کي نه ڏي نه مون کي پنهنجي ڏي نه. سڀاڻي برڪت مون سان وڙهي پئي ته. اڙي بابا منهنجو مطلب آ ته. کل اٿئي لنٽو. مطلب معنيٰ وڏو مطلبي آهين. پهرين نمبر جو مطلبي آهين. مطلب ته مان جي چوندوسانء نه ته ايڊيٽر ڪٽي ڇڏيندا، ان جي ڪري ڇو چوين، ڇو مان پنهنجو وات خراب ڪيان. موالي هي انعام واري وي سي اٿئي، تون ڏس، ڏس ته نمبر ڪهڙو اٿس، ڏس. ها ير، 786 لکيل اٿس، معنيٰ ڀلاري وي سي آ اها. هل يار اها ڏي مون کي. مٺائي گهڻي ڏيندين؟ مٺائي ٻٺائي مون وٽ ڪونهي ڪا، مٺائي مان ڪونه کائيندو آهيان. بابو مٺائي کائيندو، ڏاٺ ۾ ماڪوڙي لڳي هيس. هاڻي اندريون ڏاٺون کاڌل اٿس. باقي ڏوڪير چئين ته منهنجا پيا آهن، منهنجي اڪائونٽ ۾ پيا آهن، اڪائونٽ ۾. چڱو ڀلا ڏي يار. هن کي مان ڇا ڪيان ويسيء کي تعويذ ڪري ڳچيء ۾ ٻڌان ڇا؟ اڙي بابا تنهنجي مرضي جيئن وڻي تيئن ڪر مون کي ڪو پيسا ڏي. ها پيسا ته ڏيڻا پوندا. توکي خبر ناهي بابا ٽيجڙي آ معنيٰ پيتي ڏوڪڙن لڪائي رکجي ڳڻ ڀلي. هي پنجين ٽيهن هزارن جي ويسي آ 200 500 ته ڪري ڏي نه. شڪر ڪر مواليء جي کيسي مان ٻه ٽي رپيا ملن ئي ٿا، اسان ته پاڻ وٺندا آهيون. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.